من کریم بانو کی جوزہ سا سلام پیش کھنا بلوچستان زندہ باد مروچی پنچ جنوری 2021 ماں مروچی ساڑی جرمنی شہر گوٹنگنا کیدا یک زار شانی بی ایس او اے بزن بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن گوستگین چیئر پرسن بانک کریم بلوچ ماں کینیڈا ہا کو شیلا برجم دار گفت مرچی بانو کریما میشم امبرا نئے بلے بانو کے فکر زندگی تا جہان استے بانو کستے ای زارشانی گوٹنگن شہر نندو کی بلوچانی و جرمن لیفٹسٹ لیفٹ ریڈیکل فیمینسٹ اینٹی فاشسٹ ایکٹیوسٹ ہانی نیمگا چھے دارک In the name of AKA Asyl Göttingen, we want to express our solidarity with every activist that has to face repression in the fights all over the world. ایز آرشانی تہا جو جرمنی جتا جتائیں شاراں آؤ کے محلوک کا بہار زرتا ازارشانی تہا یک صدا چبرز مردم بار زرتا کیشانی تہا یک مزنے کچھے زاگ و جنے آدمانی ہم بتا ازارشانی تہا بی پو کلیکٹیو گوٹھنگن بزاں بلیک انڈیجینیس and people of color o haka hazule biza pro refugee atomic group pe gutingane jahagira banu karima baloche kosh her jatak oshin sa pe lot kuta zarshani maruchi do baja گوٹنگن بازار میانا بزاں گنزلیزا برجاں دارک بوتا اورندا یک روانک کشک بوتا روانک شہر جتا جتائیں دمکاں چھ گوزاں پدا گنزلیزا اتکاؤ چار بجا حاصر بوتا اے میانا بانک کریمہ بلوچے سیاسی زند درگتا کاغد ہوں بار کنگ اتا و جرمن محلوک کارا گیش سر پری تے گتا من بانو کریما من 2011 پیدا بوتگو من بانو کریما ہی وادا بوا گروتی بالو چھے بوا گروتی بالو چستا من مورتی بلسن آزار